وعلى آله وصحبه أجمعين۔ منی دھرنہ ءِ شریک غیرت مندیں براتاں، نوجواناں، کماشاں، ماہیگیراں، الحمدللہ، مرچی مئے احتجاج ءَ 58 روچ مکمل بیت۔ ما اللہ پاک ءِ شکر ادا کنیں کہ اللہ پاک ءَ مارا توفیق دا، ہمت دا، حوصلہ دا، مئے مدد کو۔ اگاں اللہ پاک ءِ مدد، آئی ءِ نصرت و آئی ءِ تائید مئے گوما مہ بیتیں، ما کامیاب نہ بیتیں۔ و شمارا قوم ءَ نوجواناں بھی سلام ایں کہ الحمدللہ شما دنیا ءِ تاریخ ءِ توکا یک ریکارڈ، یک تاریخے نوشتہ کنگا ئے کہ باندا مورخ، تاریخ دان، باندا جدوجہد ءِ تحریکانی داستان ءَ لکھی، اودا شمئے ذکر ضرور بی۔ و انشاءاللہ اے گپ ءِ سرا مارا شمارا یقین ایں و شمارا ما خوشخبری دئیں۔ ادے ماہیگیرانی واسطہ خوشخبری، ادے نوجوانانی واسطہ خوشخبری، ادے مات ءُ گوارانی واسطہ خوشخبری کہ شما کامیاب ئے انشاءاللہ۔ اے وقت کہ ما ظلم ءِ خلاف دئیگا ایں، ظلم و جبر ءِ خلاف کہ ما وقت دئیگا ایں، قیامت ءِ روچا اللہ تعالی، اللہ ءِ کرا پیش بئیں۔ کس نزان کدی کئے کجا رو۔ موت ءِ روچ یک روچے مقرر ایں، ہرچی شو آئی قیامت شروع ایں۔ اگاں ما اللہ تعالی ءِ کرا پیش بئیں، اللہ مارا جست ءَ بندہ، اے منی بندہ ترا چے گون ایں؟ تو چے آتا؟ اللہ ءَ گوشے، اللہ ما ہچ طرح نیکے گون نہ، بلے دنیا ءَ ما ظالم و جابرانی خلاف احتجاج کتا۔ یتیمانی مال وارانی خلاف، جنوزامانی مال وارانی خلاف، چک دزانی خلاف، منشیات فروشانی خلاف، ظالم و جابر حکمرانانی خلاف۔ اے بیا نیکیاں، ما نیکی سمجھے بلکہ آ بھی نیکیاں، ما دگہ نپی نہ کنا اچ نیکی ہے۔ مئے کہ تصور برصغیر مسلمانانی تصور ہے کہ خالی سبحان اللہ کنا خالی نیکی ہے۔ اگر چوکا تو ظالم خلاف اوشتاتے ہچ طرح ثواب نہ رسی۔ مئے تصور ہمیش ہے کہ چوک سرا تو گوشتی وہ سیاست ہے، وہ نیکی وہ نہیں۔ ایشاں کجا اللہ مارا ثواب دا؟ امام حسین کربلا شہید بیتا وتی چکا۔ ظالمی بادشاہ امام حسین ہما بادشاہ خلاف شہید بی، آ بادشاہ مسلمان نہ۔ کجا مسلمان؟ صحابی چکے، صحابی چک۔ یک جلیل القدر صحابی چکے۔ آئی خلاف امام حسین نماسگ وہدے نبی کر بغاوت کا اودا کربلا شہید بی وتی چکا، کسانیں معصوم چکا۔ یکے گوشتا، او امام حسین ءَ سیاست کتا بیتا۔ آئی ءَ کرسی واسطہ کربلا شہید بیتا۔ ثواب نہیں۔ حالانکہ یزید صحابی فرزند موجودہ دور حکمران چہ لکھ گنا بہتر بیتا۔ مرچی دور ظالم حکمران چہ لکھ گنا بہتر بیتا، بلے واجہ نماسگ آئی خلاف بغاوت کتا۔ و مرچی، مرچی ظالم، بلے قیامت روچا ما اللہ کرا کہ پیش بئیں، اللہ گوشے، اے اللہ، اللہ مارا جست کا، اے بندہ تو چے گو؟ تو چے آتا؟ ما اے گپا جت کنے اللہ کہ اے اللہ، منی دورا لہتے ظالم حکمران، لہتے جابر حکمران بیتگاں، اشانی خلاف ما جد و جہد کو، ما شامل بیتگاں۔ ترا ما ادا دھرنا دئیگ ءَ 58 روچے کہ ما شپ و روچ دھرنا دئیگ ءَ ایں۔ تئی ادا مارا ثواب رسگ ءَ نہ؟ مارا ثواب رسگ ءَ نہ؟ بالکل۔ بھئی اعتکاف ثواب ہے۔ اجر ایں، محنت ایں، اللہ ءِ فرشتہ مئے مدد کنگ ءَ۔ ما ہمے زانیں باقی پلان نیکی ایں، پلان نیکی ایں، پلان نیکی ایں۔ ما کہ اے دھرنا ءَ احتجاج کنیں، اے وہ سیاست ایں، نیکی ایں نا۔ اے حکومت پر حضرت ابوبکر صدیق بادشاہ نہ بیتا، حضرت عمر فاروق بادشاہ نہ بیتا، حضرت عثمان، حضرت علی رضی اللہ تعالی عنہ بادشاہ نہ بیتا، بادشاہی گونا۔ من صرف اے گوشگ ءَ اتاں کہ ما اے جد و جہد اللہ تعالی کرا بھی لکھگ بیگا۔ مئے زندگی ءِ قیمتی لمحات، قیمتی لمحات۔ و اے لمحات ما اللہ دربار ءَ پیش کت کنیں۔ اے اللہ، من ہچ اعمال گون نہ، بلے من ظلم و جبر خلاف تحریک گوں، اللہ شہ تو قبول کن۔ اللہ شہ قبول کن۔ اللہ قبول کرتے۔ دو صحابی ءَ غزوہ ءِ موقع ءَ، دو صحابی غزوہ ءَ پیسر نندا گپ کناں۔ دوئیں صحابی گوشاں مشورہ کناں، شور کناں غزوہ ءَ پیسر۔ یک صحابی گوشی دومی ءَ را کہ من دعا کناں تو آمین بکن۔ پدا آئی ءَ را گوشی تو دعا بکن من آمین کناں۔ گڑا یک صحابی ءَ گو کہ غزوہ بئے، جنگ بئے، منی مقابلہ یک انچیں کافرے ءَ بہ بی، ما آئی ءَ بجناں، آئی ءَ جامع مسیت بکناں۔ گڑا صحابی ءَ گو آمین۔ دومی صحابی ءَ گو کہ غزوہ بہ بی، جنگ بہ بی، منی مقابلہ طاقتوریں کافرے ءَ گوں بہ بی۔ آ کافر منا بجا شہید بکن، منی اعضایاں ٹکر ٹکر بکن، ما اللہ کرا پیش بباں، اللہ منا گوشی، اے منی بندہ، تئی حال چون کیا کتا؟ من بگوشاں، اے منی رب، من دنیا توکا تئی دشمن مقابلہ کتا، منا یہ شہید کتا، منی جسم حال کتا۔ آ صحابی ءَ گو آمین۔ غزوہ بیت، ہمے ڈولا بیت، ہمے پیم بیت۔ ما اے کہ جد و جہد ءَ کنگا ایں، ایشی اللہ بھی قبول کن، اور اے مئے قیمتی لمحات ءَ اللہ کرا ما پیش بھی کت کرنے، اللہ دربار ءَ پیش بھی کت کرنے، چلے ایشی اجر، ایشی ثواب اللہ پاک مارا داں۔ دانا داں۔ بس، اے بھی حدیث ہے کہ ظالم حاکم دیما گپ کا، حقیں گپا۔ ظالم حاکم دیما حقیں گپا بجا۔ افضل جہاد۔ افضل جہاد، ظالم جابر حاکم دیما حقیں گپ نہ گوشتا گوتی پاداں دارا۔ اے افضل جہاد۔ حقیں گپ جاں ظالمیں جابریں۔ پاکستان ءَ کہ پاکستان ءَ نا، پاکستان ءَ کہ ظالم ءِ لفظ ہے نا، ظالم، اے ظالم ءِ لفظ بھی خودکشی کنگا ہے۔ اے کہ لفظ ہے کہ ظالم ءِ لفظ، ظالم ءِ لفظ بھی احتجاج کن، بولے ما باز حرابا، بولے شہباز شریف منا پیٹ ما کن۔ من بلے باز حرابیں لفظاں، منا اردو پیل اشانی واسطہ محققین دگہ لفظے شوہاز بکن۔ ظالم لفظ کافی نہیں۔ پاکستان حکمرانانی واسطہ ظالم لفظ کافی نہیں۔ اس واسطہ مزید ریسرچ ضرورت ہے، تحقیق ضرورت ہے۔ یکے دزدے، یکے ڈاکوے۔ دزدے یک دستے کت، ڈاکوے دستے پادے۔ پاکستان ظالمی حکمران، اے ڈاکوان چہ بسترا، اشی دوئیں دست دوئیں پاداں گوں۔ دوئیں دست دوئیں پاد۔ یک دست یک پادے نہ۔ آو ہمائیں پسے ڈکیتی کا چر مردم دوستی آئی دستے پادے۔ راہ سرا نشتہ، راہ بند کتا، قافلہ کے قافلہ سچے قافلہ لوٹی ڈاکوے۔ آئی یک دستے یک پادے۔ یکے 22 کروڑ دوستی کنگا۔ 22 کروڑ دستا، دوئیں پادا و گردنا۔ دوئیں دستا، دوئیں پادا و گردنا۔ اے ہما ظالم پاکستان حکمران۔ چونے حاکم انت؟ 58 روچ شہری نشتگاں عوام۔ مئے واسطہ ہچ فکر مند نیتا، مئے واسطہ ہچ پریشان نیتا کہ منی شہری نشتگاں۔ انی اگاں باندا پوشید بری شروع با مردمانی آئے، وزیرانی آئے کہ باندا پوشید شروع با، مئے واسطہ آئے گا نیا، مئے درد نہ گتگا، اے پوٹ درد گتگا۔ اے مئے درد نہ گتگا، اے پوٹ درد۔ چیف جسٹس بھی 25 تاریخ کا ہمیں روٹ اپسی گوزی۔ چیف جسٹس جان تو مگوز۔ گوزے دا چی؟ چیف جسٹس روٹ بھی ہمیشہ۔ اے کوشش کنے کہ 25 تاریخ کا یا ششا پیسر کہ چیف جسٹس روٹ یا روتے پیسیا۔ تو کرو تاکہ روٹ ما کلیئر کریں۔ حرام بات۔ منی مطالبات سچے منگ ببا، پریکٹیکل بگندہ میں 60 ڈالر سپائیں، 28 سال پاد نیا۔ پاد آئے گی نہیں۔ سچے مطالبہ نہ ببن۔ کہ سچے نہ پورا بکا، ما چیف جسٹس ء پیشی ء روگا نہ ایں۔ روڈ ء نشتگیں۔ پاد نہ۔ صرف یک جستے ء کہ 56 روچ پہ نشتگا تو ما چیا جست نہ کتا؟ چیا نہ اتکے؟ و سوال جواب بدے کہ پر ما پاکستانی نہ آں، پاکستان شہری نہ آں، ما انسان نہ آں، من یہ بند کتا تو سچی پیدا کے بار بار فون سرا فون ہے، فون سرا فون ہے۔ پلانی دوشی سائے مردم مت کا لرزنا۔ ما اے ڈول ء کتا، ما اے ڈول ء کتا، ما اے ڈول ء کتا۔ یک دروگیں آرڈرے داتگ ء پدا مارا بلوچی سرا بڈا۔ ما بلوچ نہ ایں۔ او بلوچ ء واجہ۔ یک آرڈرے داتا، اے موجودہ ضلع انتظامیہ کہ عبدالحمید نامی ڈائریکٹر ء ما چھٹی ء را داتا۔ آ اب چوکی ء نشتہ بتا دیر ٹالر نمبر کنگا ہے۔ پدا گوشی کہ ما دو ماہ چھٹی ء شتا، یہ جاگہ ڈائریکٹر کئے؟ کجام ڈائریکٹر اتکا؟ کس نے اتکا؟ آ وت کالی جعلی مارا داتا، جعلی آرڈر ہے کہ دو ماہ چھٹی ء شتا۔ او اب چوکی ہے۔ آئی عثمانیہ ماشاءاللہ ٹالر ہے۔ اب نمبرنگ کنگ ء۔ اے ٹالر کے سورب کپر درمیان ء مدتگا، اے عبدالحمید ء گا، ڈائریکٹر فشریز ء گا۔ چرہ مت، اور مارے گندنے عبدالحمید ڈائریکٹر ء گا۔ چوشے مذاق میں گوما۔ پدا ایم ایس شاباش۔ یہ والا، پیچھے والا، وہ گیٹ والا۔ بندوق ایسے تان بندوق۔ ایسا لگتا ہے کہ ٹرالر والوں کو پتہ چل جائے کہ ایم ایس کو آج بندوق ہے، وہ ٹرالر والے گھر سے نہیں نکلیں گے۔ لیکن یہ جب ٹرالر والے ایم ایس کو دیکھتے ہیں، ایم ایس والے کہتے ہیں، آ جاؤ بھائی جان، بیٹے آ جاؤ، آپ تو پاکستانی ہیں۔ ڈاکو بھائی، آپ پاکستانی ہیں۔ ڈاکو جان، آپ پاکستانی ہیں۔ کوئی بلوچستان کے ساحل کو لوٹو، ہمارے ایم ایس کا کرنل صاحب اچھا تعلیم مانگ رہا ہے۔ جب آپ ایران جائیں تو اچھا سا اس کی گھر والی نے کہا ہے کہ آپ گوادر میں آپ کی نوکری ہو، ایرانی قالین نہ آئے۔ ہاں؟ ایرانی کمبل نہ آئے۔ تو یہ ایرانی قالین، ایرانی کمبل، اگر آپ ڈاکو ٹرالر صاحب، اگر آپ ٹرالر ساحل تباہ کریں، ایک قالین دے دیں، ایرانی قالین لے آؤ، کمبل لے آؤ، بس باقی تاراج کرو۔ ہم تمہیں خود بتائیں گے، فشریز والے آ رہے ہیں، ہم خود بتائیں گے۔ ہمیں زیادہ پریشر پڑے گا، ہم کہیں گے ہمارے بوٹ کا انجن خراب ہے، پھر خراب ہے۔ ما اورماڑہ شتگیں، اورماڑہ ما ہمے روچا کہ حالا گتا، انی پر انی رندا حالا گتا، ما ویسرا گئے، حالا گتا، ما دیما نشتگیں، ما نادر فون ہے، مارا کائے کہ بدے ما گشتارے۔ ایم ایس، ایم ایس فون آئے، من بے ماہیگیراں، من کائے کہ بدے ما گشتارے۔ وہ تئی شما کائے؟ ایم ایس کائے؟ اگر چس کشے، آ چکار شمئے بہت بلاہیں مشین گنے لگتا، شما کشمیر آزاد کنگا۔ ادا انچو اوشتاتگاں، چوشیں مئے نیمہ مشین گن۔ بکتر بند گاڑی، یہ جو کھڑے بکتر بند گاڑی وہاں کھڑے ہوتے ہیں جو دشمن کا سرحد ہو، دشمن کا سرحد ہو، وہاں بکتر بند گاڑی کھڑے ہوتے ہیں۔ یہ ہے کہ وہاں اشرف المخلوقات یا کیڑے مکوڑے۔ یہاں بکتر بند گاڑی کی کیا حیثیت ہے؟ کیوں کھڑا ہے بھائی؟ بکتر بند گاڑی کیوں ہے؟ ایک ڈاکو دوست برا بلوچستان حکومت وا انی 24 ایڈوائزر ہیں، ٹھیک ہے نا؟ میں، ہماری تجویز ہے کہ ایک ایڈوائزر مزید بڑھایا جائے۔ 24 ایڈوائزر ہیں وزیر اعلیٰ کے، مزید ایک ایڈوائزر بڑھایا جائے۔ ایڈوائزر برائے فراہمی کرش و شیشہ۔ ایک ایڈوائزر، ایڈوائزر برائے فراہمی کرش و شیشہ۔ 25 ہونے چاہیے، 25، تاکہ وزیر اعلیٰ کو بلا تعطل، بلا ناغہ، بلا تعطل، ان کی زبان ہے، بلا تعطل، بلا ناغہ، تاکہ شیشہ فراہم ہو جائے، سی ایم پریشان نہ ہو۔ یہ ایڈوائزر کا کام ہوگا۔ 25واں، 25واں ایڈوائزر۔ بلے انشاءاللہ، انشاءاللہ ہمارا احتجاج جاری رہے گا۔ ہم کسی صورت، چیف جسٹس پاکستان آ جائے، وزیر اعظم پاکستان آ جائے، ہم اپنا یہ راستہ نہیں کھولیں گے، کسی صورت نہیں ہٹیں گے۔ ہم کسی وی آئی پی کی خاطر روڈ نہیں چھوڑیں گے جب تک ہمارے ڈیمانڈ پورے نہیں ہوں گے، جب تک ڈیمانڈ پورے نہیں ہوں گے، ہم نہیں چھوڑیں گے راستہ۔ بلوچستان نے چیف سیکرٹری نے تو بلوچی روایات پامال کیے ہیں۔ انشاءاللہ ہم نے فیصلہ کیا ہے، جب یہ آئیں گے وزیر، چیف سیکرٹری آئیں گے، کم سے کم میں اس سے نہیں ملوں گا، میری کمیٹی ہوگی، انشاءاللہ وہ اس سے ملے گا۔ میں اس کو بتاؤں گا کہ تمہاری حیثیت ہمارے سامنے کچھ بھی نہیں، نہیں ملیں گے، کوئی ملاقات نہیں کریں گے۔ میری یہ کمیٹی تم سے ملاقات کرے گی، مجھے کوئی شوق نہیں ہے، بلکہ میں سمجھتا ہوں تم ظالموں سے ہاتھ ملانا بھی گناہ ہے، ہاتھ ملانا بھی گناہ ہے، تمہارا دیدار کرنا بھی گناہ ہے، لیکن پھر بھی سیاست ہے، روایات ہے، ہم سب سے ملیں گے، ہمارے لوگ ملیں گے، کمیٹیاں ملیں گی، ہم ایک کمیٹی بنائیں گے، تم سے مذاکرات کریں گے، چیف سیکرٹری سے بھی ملیں گے، وزیر آئیں گے، اس سے ملیں گے، سب سے ملیں گے۔ میں نہیں ملوں گا، میں نہیں ملوں گا۔ میرے ساتھی کمیٹی ہوگی، وہ مذاکرات کریں گے، اس سے وہ مطمئن ہوں گے، ٹھیک ہے، مطمئن نہیں ہوں گے، ہمارا دھرنا جاری۔ لیکن یہ راستہ نہیں کھلے گا، یہ راستہ نہیں کھلے، کسی صورت نہیں کھلے گا۔ یا ہمارے ڈیمانڈ پریکٹیکل عمل کرو یا ہمیں مارو، مار دو۔ چیف جسٹس آ رہا ہے نا پاکستان کا انصاف دلانے۔ حافظ کیازئی نے صحیح کہا، چیف جسٹس کیوں آ رہا ہے؟ دیکھیے، چیف جسٹس آئے گا، بلڈنگ کا معائنہ کرے گا، ہائی کورٹ کے بلڈنگ کا، اس کو ہاتھ لگائے گا، بلڈنگ کو چومے گا، ٹی اے ڈی اے ہوگا اس کا، ایک وزٹ کا کروڑوں خرچہ، ایک وزٹ کا کروڑوں اس کے الاؤنس، ایک وزٹ کا، وہ اس کو مل جائیں گے۔ پھر آ کے تقریر کرے گا کہ انصاف کی بالادستی کے لیے عدلیہ اپنا کردار ادا کرے گا۔ یہ تقریر کرے گا، اور کیا ہوگا؟ دیکھ لینا، یہی میں جملے ادا کر رہا ہوں، یہ سن بھی لیں۔ یہ جملے میں جو ادا کر رہا ہوں، آپ جب گوادر آئے گا، تربت آئے گا، سن بھی لیں۔ انصاف کی بالادستی کے لیے اپنا کردار ادا کریں گے، یہی کرے گا۔ انصاف کا جنازہ نکال رہے ہیں یہ لوگ۔ انشاءاللہ یہ راستہ نہیں کھلے گا۔ چیف جسٹس آف پاکستان کے لیے بھی نہیں کھلے گا۔ چیف جسٹس آف پاکستان، عدلیہ بھی بلوچستان میں ظلم میں برابر کا شریک ہے۔ نواز شریف کے لیے، زرداری کے لیے رات، اتوار کے دن رات 12 بجے سپریم کورٹ کھلتا ہے۔ میرے لاپتہ افراد کی ماؤں کے لیے دن 12 بجے بھی بند ہے، دن 12 بجے بھی بند ہے، دن 12 بجے بھی بند ہے۔ تمہارا عدلیہ، تمہارا عدلیہ میرے لیے دن 12 بجے بھی بند ہے، ظالموں کے لیے رات 12 بجے بھی کھلتا ہے، وہ بھی اتوار کے دن۔ آپ بتائیں، پاکستان کی تاریخ میں کسی بھی مظلوم کے لیے اتوار کے دن رات 12 بجے آپ کا عدلیہ کھلا ہے؟ نہیں، کسی کے لیے نہیں کھلا۔ حیات بلوچ کے لیے، تربت کے حیات بلوچ کے لیے آپ کا عدلیہ رات 12 بجے کھلا؟ نہیں۔ لاپتہ افراد کے لیے رات 12 بجے آپ کا دروازہ کھلا؟ نہیں۔ بلیدہ کے معصوم بچوں کے لیے آپ کا عدلیہ کا دروازہ کھلا؟ نہیں۔ ظالموں کے لیے کھلتا ہے۔ تو تقریر دیکھو، عدلیہ، انصاف، فلانی، فلانی۔ تو انشاءاللہ 25 تاریخ ءَ، 6 تاریخ ءَ گوادر ءَ پیداک ءَ واجہ، اللہ بیاریتے۔ ما مطالبات اگر ساریا شا پورا کتا 100 فیصد، چلو ما مشورہ کرنا ہے۔ اگر باندا پوشی میں ٹرالر میں مارا ماہیگیر اگر تو پورے ساحل نہیں۔ تربت پنجگور ءِ سجیں بارڈر انچو پچ کو کہ پیسرا ہچ کراسنگ پوائنٹ پچ نہ بیتگ، سجیں پچ کتگ۔ منشیات ءِ اڈہ سجیں بند کتگ۔ کوسٹ گارڈ ءَ سجیں گاڑی داتگ۔ شراب خانہ بھی سجیں بند کتگ۔ سجیں مطالبہ پورا۔ پدا بھی ما گوشنے پہلی رند پاد کائے چی۔ اے تو پہلی رند۔ اے تو چیا پاد کائے؟ مارا دوست بھی حق تو مطالبات سب ہم نے کر لیے، پھر بھی اب پہلی یہ 57 دن نہانے کی سزا ہے۔ 57 دن میں بیٹھا تھا، آپ نہیں ہے، اس کی سزا ہے کہ تمام باتیں پورے ہونے کے باوجود بھی ہم غریبی کے لیے بھی بیٹھے ہوئے ہیں۔ ہوٹل آ رہے نا، والا والا غریبی تھا، غریبی واسطہ بھی نندے۔ بلے اے ظالم، ظالم اختر مینگل دستا بیلٹ بیلا۔ اختر مینگل گوشتا مرا۔ اختر مینگل دستا بیلٹ میلا۔ گوشتا اختر دستا تو بیلٹ میل میں۔ اختر ابو بے گوادر پورٹ چلائیں۔ بے پچ کریے۔ آپ سردار اختر مینگل کے ہاتھوں بیلٹ میلو۔ پہ سردار اختر کو لے آؤ تاکہ پورٹ چلائے۔ کھولتے پورٹ کو روڈ۔ سردار اختر کو بلاؤ تاکہ پورٹ روڈ کھول دے۔ بلاؤ۔ جس کے تو پوری ریاست بلیک میل ہے۔ بلاؤ اختر، اختر یہ روڈ کھول دے، پورٹ کھول دے۔ اپنے چہیتوں کو بلاؤ اختر مینگل کو۔ بھائی اختر مینگل بلوچوں کا لیڈر نہیں ہے۔ وہ گوادر کا لیڈر نہیں ہے، وڈھ کا لیڈر ہے، وڈھ کا۔ اور وڈھ والوں کو بھی پتہ ہے، ہر دکان سے بھتہ لیتے ہیں، ہر دیہات سے بھتہ لیتے ہیں، ہر پہاڑ سے بھتہ لیتا ہے، ہر کسان سے بھتہ لیتا ہے، ہر دہقان سے بھتہ لیتا ہے۔ بھئی، یہ گوادر ہے، وڈھ نہیں ہے، یا کوئی سرداری میری نظام نہیں ہے، کوئی امیر نہیں ہے، سردار نواب نہیں ہے۔ ہر ماہیگیر ضلع گوادر کا، مکران کا ہر فرد میر ہے، ہر فرد نواب ہے، ہر فرد سردار ہے۔ یا کوئی میری نوابی سرداری نہیں ہے، کوئی نہیں ہے۔ ہمارے گوادر میں، مکران میں ہے، ہستے۔ انشاءاللہ آخری گپ ہمیش اِنت کہ 24 گھنٹہ اہم اَ، 28 تاریخ تک کہ بالا پیرون آئے تھا۔ مئے تاریخ انچو ایر نہ کتا ہے۔ مرچی سر سک سوچتا مارا کدی ادا آئیگی ہے۔ شریں انچیں ٹیمے اتکگے، انچیں ٹیمے اتکگے، آنی دماغ بھی کارا نہیں کہ شا چتو معلوم بوتا مئے شیڈول۔ اے سجیں کپیا بوتا، کسا ما حال نہ داتا۔ پلان کئے، چیف جسٹس کئے، پلان سیکرٹری کئے، وزیر کئے، پلان کئے، وزیر اعظم کئے، وزیر اعلیٰ کئے، شپ کئے، جہاز کئے، فلان کئے۔ 24 ءَ بگر تک پہلی ءَ سجیں دندا بیگے، پہلی ءَ تک ادا نندے، پہلی ءَ تک۔ پہلی ءَ تک نندے۔ شما تیار ہے؟ وقت ہے؟ اکدا شما وقت داتا نی کم بچتا۔ نی کم بچتا۔ اگر مارا ایسا زبردستی چا اگر جتے، پدا بھی پورٹ بند۔ اگر مارا جتے، گڑا ما بن کیالے کا 58 روچ دھرنے کا کامیاب نہ بیں۔ اکدا مارا جتے ما کامیاب بیں۔ گیشتر کامیاب بیں۔ اگر نہ جتے، یا گپ سرا کم گپ بہت نہ چلے۔ شپ پدا نہ، کاد نہ چنرو۔ کاد نہ چنرو۔ مئے مردم بھی عوام ماہیگیر وغیرہ کس تڑ نہ کرو دریا را بلے رو مول ہولڈر بلے پچا۔ انی مئے سنگت واٹس ایپ گوشگا۔ پیسرا ما ملا موسی موڑا نشتگیں، گوشت لالا ہمیں شہید چوک ءَ برو۔ لالا ہمیں چوک ءَ نشتگیں، گوشت پورٹ گیٹ ءَ برو۔ پورٹ گیٹ ءَ شتگیں، گوشت ادا بیا۔ نی واجہ ما ادا اتکیں۔ نی مرچی مئے سنگت بگوشے لہتے مشورہ پی این پی والے بگرے۔ نی ما کجا بریں؟ ایئرپورٹ ءَ بورے ما اودا شتگیں۔ ہمیں کمبل والے بگوشا کمبل توکا۔ سرا تا پاد کمبل توکا۔ سر تا پا کمبل تا۔ اودا نہ شتا۔ نی ما کجا برے؟ نی مشورہ بنا کجا برے؟ مسقط ءَ برے؟ مسقط ءَ برے عمان ءَ، عمان ءَ در نہ برے۔ پدا یکے ءَ گوشتگ، اگاں اے ادا یک شپے ایشاں بند کو، گڑا ما بی این پی ءِ کارکنان گوں حمل کلمتی ءَ در نیاکائیں۔ گڑا ما زی اسرے ہم دئیں۔ زی اسرے کہ ما نشتگیں۔ کس چیا نہ ادا؟ کس چیا موجود نہ رہتے؟ چیا ادا نہ اتے؟ مئے احتجاج، مئے دھرنا، مئے تحریک، انشاءاللہ، انشاءاللہ، پہلی حد تک ما لازمی، لازمی، لازمی ادا نشتگیں۔ لازمی۔ انشاءاللہ نی ما کمپرومائز نہ کنیں۔ اگر مارا ادا بھی، اگر یہاں بھی سنجیدگی نہیں دکھائی سرکار نے، ہم اندر جائیں گے۔ اب اندر جائیں گے مچھلی کی طرح اندر۔ ہمیں یہ نہیں روک سکیں گے، یہ ایم ایس کے بندوق بردار ہمیں نہیں روک سکیں گے۔ ہم اندر جائیں گے۔ شما تیار ہے تو کہا گا؟ تو کرتا ہے وہ لائٹ کر۔ تو کر۔ ہمے اعلان مرچی چو کہ دوشی شپا شما نشتگے، اے انچیں جاگہے، ادا سردی بھی دوشی نہ بیتا، انچو وش بیتا، سردی بھی نہ بیتا، و ڈنا سجے ہمدا وپتگیں۔ زیادہ سے زیادہ سنگت ادا وپسے، مارا ساتھ بدے چیزے روچانی، سہ چار روچ ہے ما ادا شیطان پیدا کن۔ و اے بھی وتی انتظامیہ، پولیس وغیرہ بھی وتی زور ءَ جناں، دگہ بھی نفری لوٹائینتگے، آ بھی نفری پیدا کن، دھمکی بھی شری آئیگا۔ شمئے ذمہ داری ہے کہ زیادہ سے زیادہ موجودگی ءَ وتی یقینی بنائینے۔ باقی انشاءاللہ ما ہچ قبضہ نہ بے، مارا جنا بھی ما تیار ہیں، لاپتہ کرنا تیار ہیں، مقدمہ کرنا تیار ہیں، شہید کرنا تیار ہیں، جیل کرنا تیار ہیں۔ اے جاگہ یل دئیگی نہ۔ جاگہ اے ٹینکانی چیرا مارا رگڑا رواں پاد نہ آئے۔ اے جاگہ مارا یل دئیگی۔ آ اودا مئے گوہار سنبھالگا، آیا مئے حیاداریں گوہار سنبھالگا۔ ادا ما تو سنبھالے۔ سنبھالے نہ سنبھالے؟ تیار ہے؟ تیار ہے؟ تیار ہے؟ تیار ہے؟ شما دیم والا شیخ شما دست چست نہیں، گڈانی والا۔ شیخ ادا نہیں۔ بارے، تو ادا نہ۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ زورا، زورا۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ حق کی خاطر لڑنا ہوگا۔ حق کی خاطر لڑنا ہوگا۔ حق کی خاطر مرنا ہوگا۔ جو ٹرالر مافیا کا یار ہے، وہ سرکار ہے، سرکار ہے۔ جو ٹرالر مافیا کا یار ہے، جو ٹرالر مافیا کا یار ہے، جو بکنے پہ تیار ہے۔ جنگیں، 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 جنگیں۔ جنگ میں تو سستی کو میں گوشے دست جو آ، چو روت، سمی سر عزیز ہے، دست نظر عزیز۔ بہت سٹے کپے بھی نعرہ دینے تک سردی بھی رہو۔ جنگیں، جنگیں۔ جنگیں، جنگیں۔ جنگیں، جنگیں۔ جنگیں، جنگیں۔ جنگیں، کنت۔